واقعا دوستان دنیای موسیقی عجابت دیگری دارد. نوابسته از آن که ژانرش چگونه است: استرادا، فلک، شش مقام و یا اپرا. چون فلک و شش مقام میگوییم بزرگان صنعت تاجیک ظفر ناظم، آدینه هاشم، احمد باباخول و دیگر بزرگان پیش نظرمان میآید. این بزرگان در حقیقت صدای داشتند که تا امروز مثلش را کسی ندارد. امروز برنامه قدمجو را از قدمجو یک سراینده خوش سلیقه و با استعداد شروع خواهیم کرد. این هم باشد احمد باباخولوف است. احمد باباخولوف در واقع شخصی ناتکرار بود. استاد صنعت موسیقی احمد باباخولوف سال 1931 به دنیا آمده است. باید گفت که احمد باباخولوف در این کالج طول چند سال کار و فعالیت کرده است. حکومت جمهوری تاجیکستان همه خدمت‌های نشان داده احمد باباخولوف را به نظر گرفته سال 2004 این کالج را به نامش گذاشتند. کالج صنعت از سال 1945 همچون آموزشگاه موسیقی تأسیس داده شده است. بعدتر 2 آگوست سال 2004 با قرار حکومت جمهوری تاجیکستان به نام کالج صنعت شهر دوشنبه به نام استاد احمد باباخولوف تعیین گردیدند. استاد احمد باباخولوف در مؤسسه یعنی که در این کالج نام برده یعنی فعالیت دیرکتوری خود را کرده است که این هم سال 1961 تا سال 1962 سال در مؤسسه در کالج صنعت برای خاطرمانی استاد احمد باباخولوف کالج همه ساله که این شعبه یعنی یک شعبه در این کالج ساخته شده است با نام شعبه سرودخوانی اکادمیکی. این هم یعنی تمامی آن ژانری که استاد احمد باباخولوف میخوندند تا حال که عیان است این شعبه با نام شعبه سرودخوانی اکادمی کار و فعالیت برده ایستاده است. احمد باباخولوف را شاه صنعت اکادمی آوازخوان تاجیک میتوان عنوان کرد. ارتیست خلقی اتفاق سویتی احمد باباخولوف یکی از مشهورترین حافظهای تاجیکستان، نه تنها تاجیکستان، آسیای میانه، قزاقستان، قرغیزستان، ترکمنستان، ازبکستان، روسیه و دیگر مملکت‌ها احمد باباخولوف را خیلی نقص میدیدند و میشناختند. 2-3 دیرکتور دیدم. لیکن در بین اینا از همه نقص موزیکانت خوب بود، حافظ خوب بود. این اروپایی است. اروپایی معنی اروپایی که اینا وکال میگن، وکال اروپایی که ایتالیا میگن، روسیه میگن، جهان میگن. برای همین جهانی شهر بود. بسیار از همین مکتب بسیار نقص دانش خوب داشت و جا به جا که آواز نگاه داشتن میتونست. از اکوستیک با خبر بود، از صدا با خبر بود. وکلی مقطع بلند داشت. وقتی که در زلی خردی کنسرواتوری مسکوا کاری دیپلمی احمد باباخولوف برآمده 8 اثر را خواندند. یکی اثرشون همین خیلی خواندند که رکتری کنسرواتوری مسکوا الکساندر واسیلیویچ سویشنیکوف طاقت نکرده به
саҳна буромада Аҳмад Бобоқуловро ба бағал гирифта гуфт ки бародарои азиз, ман ба Аҳмад Бобоқулов 6 монда мешуд, агар ман 6 мемондам, лекин 6 монда намешавад, барои ҳаваи ман ба Аҳмад Бобоқулов 5 мондам. Бобоқулов соли 1954 консерватории Москваро тамом карда ба шаҳри Душанбе ба Тоҷикистон баргаштанд ва фаъолияти худро дар филармония ва ҳам театри опера ва балети ба номи Садриддин Айнӣ давом доданд. аҳмад Бобоқулов чун сарояндаи опера ва шашмақом қобилияти баланд дошт. овозаш баланду беғубор ва форам садо медод. аҳмад Бобоқулов бо суруди республикаи ман маъруфи ҳамагон гашт. ӯ ин сурудро моҳирона месароид. маҳорати сурудхониаш дар талқини мероси мусиқии классикии тоҷик падидаи нотакрор буд. Шарофиддин Сангинович махсус барои Аҳмад Бобоқулов соли 1965 ҳамин сурудро бо шеъри Боқӣ Раҳимзода ва Муҳиддин Фарҳад нависонданд. Он кас ин сурудро дар Москва, дар дворец съездов мегуфтанд он вақт, рӯзҳои фарҳанги санъат ва адабиёти Тоҷикистон дар Москва шуд. Дар ҳамон соли 1965 ман студенти курси сеюми консерватории Москва будам. Ма шоҳид ҳастам ки ҳамин сурудро Аҳмад Бобоқулов буромда бо оркестри симфонии Москва бо дирижёри Россия буромада хонданд. бениҳоят бисёр нағз хонданд, бисёр нағз қабул карданд ин сурудро. аз ҳамон вақт ин суруд то мана соли 1965 бошад, агар чандин соло шуд ки ин суруд ҳамчун як гимни Тоҷикистон садо медиҳад. Бобоқулов бисёр як одами хоксор буданд, бениҳоят хоксор. намегуфтанд ки ман артисти халқи Иттифоқи Советӣ, ман профессор, ман ҷоизаи премияи Рӯдакия гирифтагӣ. ҳамаги хоксорона гап мезаданд, аз дасташон биён ҳама вақт нағзӣ мекарданд ба одамҳо ва халқ он касро бисёр дӯст медоштанд. Ба як воқеаам шуда буд ки он кас як мошини ГАЗ-21 доштанд, Волга. як рӯз устозу шогирд рафта истода гуфтанд ки Бурҳон биё як ба бензин гирем ба мошин. баъд рафтем, бензинро рехтанд, баъд Бобоқулов пула дароз карданд ба ҳамон кассире ки бензин мефурӯхт, доданд ки бензинфурӯш гуфт ки усто Аҳмад Бобоқулович, мо аз шумо пул намегирем. барои чӣ намегирӣ?
برای اینکه شما با ما با خلق با ما معقول هستید این خیلی حافظا هر روز مادرش نمیزاید همین گپای هم گفتن من شاهد همین کارا بودم اون چیزی که من از استاد خودم احمد باباخول گرفتگی باشم اگر با شاگردای خودم یاد تیم در آینده برای آنکه همین مکتب باید دوام داده باشد چون که این مکتب باید که گم نشود شاگردای ما باید که همیشه نقص خوانند و حافظای نقش شوند رشد نومی صنعت تاجیکستان را بردارند. ما دوستداران صنعت موسیقی الکای احمد باباقولوف را با سرودهای دلنشینش در دیده و دل جای نمودیم. شادروان سال 1990 از دنیا درگذشت. باید گفت که زمزمه سرودهایش تا به امروز از خاطر نمی رود. همین است که این صدا و این سرود تا به حال طنین انداز است. درخشان شو درخشان شو درخشان